بسم الله الرحمن الرحيم إن المتقين في جنات ونهر ما شاء الله. في مقعد صدق عند مليك مقتدر بسم الله الرحمن الرحيم कार्य थोड़े दसे सोना पड़ता है कुरान हाँ नहीं पता लग जाएगा और तो सुनाएगा इंशाअल्लाह في مقعد صدق عند مليك مقتدر بسم काम एक घंटा काम خلق الإنسان علمه البيان في مقعد صدق عند مليك अल्लाह अकबर नारा दे नाराए तकबीर गल कारी साहब ने कुरान माड़ा पढ़िया यार मजे ना नाराए तकबीर ओ भाई जोर ना नाराए तकबीर तिलावत में नारे नहीं लगाते अल्लाह का ना ही सुनने पे सोनिया तबलीग ना कर मेहरबानी कर الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان
माशाअल्लाह शाबाश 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 माशाअल्लाह माशाअल्लाह الشمس والقمر بحسبان والنجم والشجر माशाअल्लाह माशाअल्लाह ألا تطغوا في الميزان माशाअल्लाह माशाअल्लाह आमीन नाराए तकबीर नाराए तकबीर ठंड नहीं तेनी यार जिन्नी ठंडी आवाज आती है नाराए तकबीर والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف वाजिबा सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف अल्लाहु अकबर वाजिबा वाजिबा فبأي آلاء ربكما تكذبان
سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر والذي أخرج فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر والذي أخرج المرعى ما شاء الله ما شاء الله سبحان الله واجب إلا ما شاء آمين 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 إنه يعلم الجهر وما يخفى بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا ما شاء الله. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم
माशाअल्लाह صدق الله العظيم माशाअल्लाह بسم الله الرحمن الرحيم إن المتقين في جنات الله ما شاء الله. في مقعد صدق عند مليك مقتدر بسم الله الرحمن الرحيم वाह जी वाह शाबाश वाह जी वाह कारी थोड़े दसिया जी सोना पढ़ते कुरान हाँ नहीं पता लग जाएगा और तो सुनाएगा इंशाअल्लाह في مقعد صدق عند مليك مقتدر कम एक घंटा कम خلق الإنسان علمه البيان في مقعد صدق عند مليك अल्लाह अकबर नारा देख नाराए तकबीर गल कारी साहब ने कुरान माड़ा पढ़िया यार बदे ना नाराए तकबीर ओ भाई जोर नाल नाराए तकबीर तिलावत में नारे नहीं लगाते अल्लाह का ना ही सुनने पे सोने तबलीग ना कर मेहरबानी कर الشمس والقمر بحسبان
والسماء رفعها ووضع माशाअल्लाह शाबाश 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 माशाअल्लाह माशाअल्लाह الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان माशाअल्लाह माशाअल्लाह ألا تطغوا في الميزان والسماء माशाअल्लाह माशाअल्लाह आमीन नाराए तकबीर नाराए तकबीर ठंड नहीं तेनी यार जिन्नी ठंडी आवाज आती है नाराए तकबीर والأرض وضعها सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह والأرض
والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل والأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان سبحان الله. الله أكبر. واجبة واجبة. فبأي آلاء ربكما تكذبان الله أكبر بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر والذي أخرج المرعى فجعله غثاء سنقرئك فلا تنسى سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى ما شاء الله ما شاء الله. سبحان الله. واجبة. إلا ما شاء آمين آمين آمين. إنه يعلم الجهر وما يخفى بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد ما شاء الله. صدق الله